بلوچ احوالکار شہید لالا امید ہے شہید روچ گوادر مرچیا دا 12 سال پیسر دریا وردیں بلوچانی گوادرا بلوچستان آسرو کا تو گوادر گومتی گونڈیں آبادی اللہ جنگات امروچ پازل چوک دن جیونی شہیدانی چوکا دان چستتا رواں کا اوگامانی توارا انودر برگویں سپیس زرد و سبزیں پچاں روم رومبا درایانتا روچے نوکیں عالیت کے بلوچستان پلان شہرہ مرچی 2 ماس شدہ لاش کب تک پلان کوچگا ورنائے چسکو تگے یا پلان الکا آپریشنے گوادری لاس دریا وردو ورنایا نائی جاگا دستگے تاں نا چے دو پیسر اشکو تگے تاں شالا شتگے مردم و حسابیتاں کہ آیاں شال دستگا مکھران دوریں الک کوہ سلیمان جالاوان سراوان او کوہستان مری نام گوادری لس مردمہ BSO والے دپا اشکو تگے تاں یہ ہمیں وحدیں کہ گوادر طبقاتی علی کئی بنیادہ دو باہرہ بود شہرہ نمائندگی و سرکار مشرف دوزوانی گا مشرف زدہ پالیسی یعنی امردار شہر لاتے زردار تاں یہ ہمیں وحدیں کہ شہر وانندگیں ورنایا اسپیکر دپاہت و گوادر زمینانی سودائے بگیریا سوزوکی گاڑی یا سرپدی تران کنانتا و دومی نیمگا شہرہ نو کے اسٹیٹ ایجنسی پچپو گئے تاں کوہ باتل سرا سنگار و جالا نیوٹون مشرف زمین باہر کنگات کوچگاں کودا میر او آجی زمین بہایا پد گیش بوانتا ای اما جاورتاں کہ ماؤ میں پدریچ ایوک چارگات بلے نو کو تی ووشات کگتے پمشکا نازانت کے چی بے گائیں ڈگری کالج روانک جدید سکولا کہت اداچا ماڈل سکولا او پدا ملا موسیٰ موردن جیونی شہیدانی چوکا بغیر شہر جو تائیں دم کو دگاں گران برے چا آسو گیسی آسر بیت برے پشت مردم یک یکا درایان کنن تو برے پوڑے بلے اسٹیٹ ایجنسیاں تا نشتگیں کودا میر او آجی بش بش ورند کے ورنہ آیانی روزگار دے ماڑاندہ ہمیں جاوراں پاد یک ساپیں لکیری گیشت یک نیمگے اوٹ والا و دومی نیمگا بے اوٹ والا مشرف زمینانی سودائے پلانے صوبین کنگا چا اوٹ والے تا زمین بارو بانک بندات بیت ای چینا چپٹیتا ملا میر کودا سودا گرور بنتو دومی نیمگا لاس بلوچ مشرف والا گروپ ستم جہد کند کے یہ تاثر عام بیت کہ گوادر و سرکارہ چا عمانی کے ربا حاضر تک او دومی نیمگا میں ورنانی تران و روانک بند کے لس دریا وردانی ایال دائم اینے مگور کنند کے گوادر بلوچستان او کولو آپریشنے سوداگرانی بے صوبی آہانی پیشانی اچھا پدر بیت کے آئے ورنانی اوگام تران و سیاستا اچھا چو گنجے وڑا زہرن تو ڈمبرتگا دومی نیمگا ورنا منچو اشتابکار و جہدکار بند کے گوشزانا آجوئی انگولے بزی ٹاپا ایر کب تگنی نزدیکن جاور ترسناک تر بند اولی برا یال گوادرہ شنگ بیت کے گوادرہ چا پلان ورنا چست کنگ بودتگ امی یال کے پیسرہ یو کشکتگ تنی گندگ بودتا پدا گوڑا چست کنو کھائی عام بود ارکس کے برتے سوداگران گوشت اینی شتگ وہ ارکس کے نا برتگے تے امی سوداگران گوشت کے ایوا مایانی مردما چشکے یک یکا گوادرہ میں ورنا چست کنگ بودتا لاہتے نانی لاش کپتا و لاہتے انگت باری کو جاں نی گوادر لٹل لاور جوڑ بود ٹپا والا دکانہ بغیر دا مسالہ والا اسٹیٹ ایجنسی بودتا سیاست دین و جنگ مرد و جنی اڑو جنجالانی فیصلہ ہم اسٹیٹ ایجنسیاں بودتا مکھران نزدیک گورے مردم گوادرات کا ای مردمانی تا بزگیں بلوچ ہم گونتا و نشاو سیاست باپاری ہم نی نوکیں ورنائنی اپڈیٹڈ ورژن دیمات نی گوادریو کیچی لوکل و نان لوکل قصہ بندات بود اما گوادری کے ہفت پشتہ دا نشتگے تا آئیے لوکل جوڑ کنک گوشے زانا اسرائیل پاسپورٹ جوڑ کنک بود بلے واقدار مردم گوادرہ ڈن ہم لوکل دمانہ جوڑ کت نی جیونی شہیدانی چوک ایوک بری بری نوکری لوکل و بلیک میلنگ آترا درزنے مردمان گونت ملا موسیٰ موڑ پازل چوک و بلال مستقر کرولا والا تا سوداگر صوب مند بودتا مکھران آدھگے دمگا آوارے شہراوتی ہمیں پوسک بیال کتا شہر تنگ تیر بود دریا سنٹ بود زمین در آمدانی بودتا نشا عام بود تو چاپلوس کی ورنہ پا بودنا کی بود اے والکاری ایوک پیارو لفظاں کو ازمکار ارکس وط یک گروپی باہر بود ارکسا ناراض بلوچی بود تو ارکسا راست آئیا چا اوگام و مچیاں کنت بود بلے شہر ایوک بلوچ زیرے دامنا آباد نینت بلکہ بلوچ زیرے ابرم سرجمہ ایشی ارواحا وارن زیرے پترتند کیا گندو گسڑنا لیپک کن
امے وڑائی شہرم مرچی اما ورنہ زندگاں اما اوگام جکسگان گوادر دل درکگانگو بلوچستان امو خلق پدرین سوداگر چو گندو گا سڑا لیپگن او شہید لالا امید گوادر یک احوال کاری بتگ او یہ سفر روانے